ناظرين خبر اوهان سان شيئر ڪنداسين جهانگير ترين پاران سياست ڇڏڻ جو اعلان ڪيو ويو آهي جن ماڻهن ساٿ ڏنو انهن جو ٿورائتو آهيان جهانگير ترين جو اهو چوڻ هو جهانگير ترين پاران سياست ڇڏڻ جو اعلان ڪيو ويو جهانگير ترين جو چوڻ هو ته جن ماڻهن ساٿ ڏنو انهن جو ٿورائتو آهيان جهانگير ترين پاران سياست ڇڏڻ جو اعلان ڪيو ويو آهي. جهانگير ترين جو چوڻ هو ته جن ماڻهن ساٿ ڏنو آهي انهن جو ٿورائتو آهيان، اوهان کي آگاهه ڪيو پينداسين، جهانگير ترين تازو تحريڪ انصاف ڇڏي پنهنجي آء پي پي پارٽي جيڪا آهي اها ٺاهي هئي، جهانگير ترين هاڻي سياست ڇڏڻ جو اعلان ڪري ڇڏيو آهي. جهانگير ترين پاران سياست ڇڏڻ جو اعلان ڪيو ويو آهي، سندس چوڻ آهي ته جن ماڻهن ساٿ ڏنو انهن جو ٿورائتو آهيان. اوهان کي آگاهه ڪيو پينداسين، جهانگير ترين پاران سياست ڇڏڻ جو اعلان ڪيو ويو آهي. جن ماڻهن ساٿ ڏنو انهن جو ٿورائتو آهيان، جهانگير ترين جو اهو چوڻ هو. آء پي پي سربراهه جهانگير ترين پاران سياست ڇڏڻ جو اعلان ڪيو ويو آهي. جهانگير ترين جو چوڻ هو ته جن ماڻهن ساٿ ڏنو انهن جو ٿورائتو آهيان.